اپݨی سرائیکی غزل پیش کریندے ہیں۔ سرائیکی کتاب دا پرکھ پردھان وچوں۔ کجھ نہ بھلدے نہ ملدے تاں، ایں نہ رلدے نہ ملدے تاں۔ لیر ڳلاواں ڳل نہ ہوندی، پھٹ نہ دھلدے نہ ملدے تاں۔ اندھے رستے اندھا پاندھی، کے تئیں ڄلدے نہ ملدے تاں۔ چندر ٻکل ہا بھاکل دے وچ، راز نہ کھلدے نہ ملدے تاں۔ رانجھے مجنوں وانگ اساں نہ پاڳل ہلدے نہ ملدے تاں۔ مٹی تھیوں ہا گھلدیں گھلدیں، ایں نہ گھلدے نہ ملدے تاں۔ ݙکھ تاں ݙکھ ہن، ݙکھ اچ گم ہن، درد نہ چلدے نہ ملدے تاں۔ ٹھیک اے ظفر نیزے چڑھ ڳیوں، پھاسی ٻلدے نہ ملدے تاں۔ چچلا ہاں دل کوئی چول ول، ہݨ چپ نہ تھی کجھ ٻول ول۔ چچلا ہاں دل کوئی چول ول، ہݨ چپ نہ تھی کجھ ٻول ول۔ ݙے وسریں یادیں کوں جگا، دل دے پھلوں ہیں پھول ول۔ شب شام زلفیں کوں کھنڈا، پا پیریں توں رم جھول ول۔ جھیڑے جھپیڑاں چھوڑ ݙے، جھݨکاں نہ ݙے توں ڈھول ول۔ ظلمت ہے دردیں دی فضا، رلجیں کوں ہݨ نہ رول ول۔ آ چندر کوں ݙے چپ کرا، رخ توں نقاباں کھول ول۔ صدقہ ظفر تھی یار دا، جند جان توں جند گھول ول۔